با درود به یکایک شما بینندگان عزیز، ساعت به وقت پراگه 10 است و من شادی گلخوجت در چند دقیقه دیگر برای شما خبرهای تازه را میگویم که تا این ساعت به دست من رسید و فراموش نکنید که 3 ساعت پس با شما از ملاقات داریم در بخش مستقیم در برنامه خبری با گزارش‌های روز. خب با اجازه شما من شروع میکنم. مجلس ملی پالاتای بالای پارلمانی توجیکستان جزا برای پخش اخبار غلط را قبول کرد. بر اساس آن نشر خبری نادرست درباره کرونا ویروس جریمه مقرر شده است. جامعه شهروندی توجیکستان چند روز قبل از اعضایان مجلس ملی طلب کردند از تصویب طرح خودداری کند. به قول نمایندگان جامعه شهروندی چنین مقررات بهانه برای تعقیب فعالان و روزنامه‌نگاران مستقل می‌گردد. منتقدان آن را ضربه به آزادی بیان می‌دانند، ولی مقامات می‌گویند هدف پیشگیری از بخش اخباری ناصحیح است. تغییرات بحث برانگیز با کودکس حقوق ویرانکنی مأموری امروز در جلسه دوم مجلس ملی قبول گردید و بعد امضای رئیس جمهور به اجرا می‌دارد. باید گفت جلسه دوم مجلس ملی زیر رهبری رستم امامعلی رئیس شهر دوشنبه و پسر پرزیدنت دایر شد و روزنامه‌نگاران مستقل را به فرق از جلسه‌های دعوت گذشته به طلا راه ندادند. مقامات گفتند به خاطر پیشگیری از پاندمی کرونا ویروس نمی‌توانند همه روزنامه‌نگاران به طلا اجازه داده شوند. در این روزهایی که شهروندان توجیکستان برای بازگشت به وطن در نزد سفارتخانه‌ها و کنسولگری‌های توجیکستان نوبت می‌پایند، ولادیمیر پوتین دادن شناسنامه روسیه را به شهروندان خارجی و افراد بی‌شهروند آسان‌تر نمود. پرزیدنت روسیه به قانون امضا گذاشت که دادن شهروندی روسیه را سبک‌تر می‌کند. این قانون در سامانه اطلاع حقوقی حکومت روسیه روز چهارشنبه نشر گشت. بر پایه آن خارجیان و افراد بدون شهروندی که در روسیه به سر می‌برند می‌توانند بدون دست کشیدن شهروندی خود برای گرفتن شهروندی روسیه مراجعت کنند. بر ضمن آن افرادی که در اتحادیه شوروی و جمهوری سابق شوروی تولد شدند ولی از شهروندی آن کشورها را نگرفتند ضرورت ندارند که قبل از نوشتن عریضه برای شهروندی 3 سال در روسیه زندگی کرده باشند. همین امتیاز به خارجی‌های هم داده می شود که داوم 3 سال با شهروندی روسیه زندگی دارند و یکی از والدین آنها شهروندی روسیه است. این سند بعد 90 روز نشر آن به حکم اجرا می‌دارد. جزئیات بیشتر رو در برنامه خبری پیشنهاد شما خواهیم کرد. و بینندگان عزیز باوری دارم که حالا به هنگام پخش این خبرها شما در زیر کامنت ها از من بازم درباره پروازها میپرسید، درباره باز شدن یا بسته بودن مرزها میپرسید. اگر میخواید درباره پروازها بدونید پس نوید بامدادی رو گوش کنید، در اونجا من مفصل برای شما معلومات دادم. درباره مرزها باشد بازم تکرار میکنم که هنوز خبری در این زمینه نیست که کی باز میشود و بعضی از شما صبح نوشتید که آیا میتوانید طریق اتوبوس به تاجیکستان سفر کنید از روسیه به تاجیکستان. به هیچ وجه به چنین قرار شما نآیید، چون که طوری گفتیم وقتی که مرزها بسته هستند یگان نوع نقلیات نمیتواند از این مرز این کشور به مرز کشور دیگر بگذرد و طبری خبرهای هم از چند روز پیش برای شما گفتیم تعداد زیادی شهروندان توجیکستان این شب روز در مرزها در ماندند و آنها نیز میخواستند طریق نقلیات به وطن برگردند. وزیر تندرستی توجیکستان دستور داده است که تولدخانه شهر کولوب من بعد از قبول زنان حامله‌دار که گرفتار بیماری کووید 19 هستند خودداری نماید. در این باره نشریه پایک خبر میدهد. سردختور بیمارخانه بیماری‌های سیرتی شهر کولوب گفته است فعلا در این شفاخانه 3 زن حامله‌دار دارای کرونا ویروس نو بستری شدند، اما بنابر نداشتن دکتری زنانه امکان معالجه آنها را ندارند. قبل از صادر شدن دستور ویژه وزیر تندرستی توجیکستان این گونه زنان در تولدخانه شهری معالجه می‌گرفتند. در این زمان اجرا کننده وظیفه رئیس شهر کولوب به نشریه پایک گفته است که در پی حل این مشکلات می باشد. دوستانی ولایت ایرکوتسک از جریمه شدن یک زاده توجیکستان برای تبلیغ افراطگرایی خبر میدهد. دادگاه نهایی اکتبر توجیکستانی 25 ساله را گناهکار دانسته 1000 روبل جریمه کرده است. به قول منبع این جوان در صحیفه خود در ادناکلاسنیک نواری صدای تیمور موتسورایف را نشر نموده است، در حالی که نواری مذکور 6 سال پیش با حکم دادگاه شهر رستوف همچون مواد افراطی بر روی خط فدرالی وارد کرده شده بود. به گفته دادستانی نواری تبلیغ شده الکی از صفحه‌های شبکه‌های اجتماعی پاک کرده شده است.
вазорати мудофиаи Эрон мегӯяд, дар як минтақаи ҳассоси низомии шарқи Теҳрон таркиши анбори гази табиӣ ҷой доштааст. Рӯзи 26 июн Довуд Абдӣ, сухангӯи вазорати мудофиаи Эрон, ба телевизиони давлатии ин кишвар хабар дод, ки таркиш дар як маҳаллаи ҷамъиятии канори пойгоҳи низомии Парчин ҷой дошт. Коршиносони иктишофии ғарбӣ бар ин боваранд, ки дар пойгоҳи Парчин мақомоти Теҳрон 10 соли пеш озмоишҳои доир намуда буд, ки ҳадаф аз он тавлиди силоҳи ҳастаӣ буд. Эрон ин гузоришҳоро беасос номидааст. Абдӣ мегӯяд, таркиш як сухтореро ҳам ба амал овард, вале феълан вазъ зери назорат мебошад ва талафоте ҷой надорад. ӯ тавсилоти бештаре дар бораи сабаби таркиш надод, вале хабаргузории форси Эрон, ки ба сипоҳи посдорони инқилоби исломии Эрон наздик мебошад, бо такя ба манбаъҳои барояш қобили эътимод навиштааст, ки дар наздикии пойгоҳи низомӣ як зарфи нигаҳдории гази табиӣ таркид. طبق نوشته فورس ترکیش با خود پایگاه نظامی هیچ ارتباطی ندارد. از این پیشتر رسانه‌ها و کاربران شبکه‌های اجتماعی بعد نیمه شب 26 ایون از صدای دهشتناک و مشاهده نور نارنجی در شرق شهر تهران خبر داده بودند. мансабдорони покистонӣ рӯзи 25 июн гуфтанд баъди нашри навори видеои латтукуби як мард дар боздоштгоҳи полис 3 афсари полиси вилояти шимолу ғарбии Хайбар Пахтунхво боздошт шуданд. раиси идораи маҳаллии полис ҳам дар давраи тафтиши қазия барои боздидани нақш аз иҷрои вазифа барканор гардааст. дар навори видео дида мешавад, ки дар идораи полиси шаҳри Пешовар афсарон либоси марди боздоштшударо аз танаш кашида ӯро шадидан латтукуб мекунанд. навор дар шабакаҳои иҷтимоӣ нашр шуда танқиду мазаммати сиёсатмадорон ва омилони ҳуқуқро ба бор овард. сару садо зиёд шуд, ки полис бояд ислоҳ шавад. тибқи гузоришҳои расида, марди азиятдида аслан паноҳандаи афғон аст ва ӯро барои он ҳабс карда буданд, ки дар як навори видео афсари полиси маҳаллиро таҳқир намуда онро дар шабакаҳои иҷтимоӣ ҷой дода буд. рӯзи 25 июн садҳо нафар ба нишони эътироз ба кӯчаҳои Пешовар баромада ислоҳоти полиси Покистон ва муҷозоти афроди дастдошта дар латтукубро тақозо карданд. Комитаи ҳолатҳои фавқулоддаи Тоҷикистон аз муноқишаи маргбор ва пайдо намудани ҷасади ҷавони ғарқшуда дар канали Варзоб хабар медиҳад. Камолиддин Маҷидов, сокини 25-солаи ноҳияи Вахш, баъди мушзанӣ бо сокини 32-солаи шаҳри Душанбе аз ҳуш меравад ва ба об меафтад. наҷотдиҳандагон баъди пайдо кардани ҷасад онро ба мақомоти ҳифзии ҳуқуқ супурданд. сабаби муноқиша ҳанӯз маълум нест. ҳоло Иқбол Каримов дар боздошт буда таҳти бозпурсӣ қарор дорад. ва дар вилояти Суғд ҷавонеро бо иттиҳоми тамаҷҷӯӣ дастгир карданд, ки борои шантаж аз чанд ҷавонзани оиладор аз ноҳияи Деваштич аввал наворҳои маҳрамона ва баъдан беш аз 5000 сомонӣ гирифтааст. вазорати корҳои дохилӣ аз нафари боздоштшуда Ҷалолзода Сафаралии 25-солона он бурдааст, ки сокини ноҳияи Кушони он будааст. манбаъ мегӯяд боздоштшуда давоми соли ҷорӣ бо ҷавонзанҳо тавассути телефон шинос мешавад ва аксҳояшонро ба даст меорад. баъди он шарт мегузорад, ки агар онҳо наворҳои орёнашонро нафиристанд, бо маълумоте ки дар даст дорад занҳоро беобрӯ хоҳад кард. вақте наворҳоро мегирад, аз занҳо пул талаб мекунад. дар нисбати боздоштшуда аллакай парвандаи ҷиноятӣ оғоз гардааст. خب بینندگان عزیز، این چند خبر تازه بود که من خواستم برای شما بگم. با گزارش‌های روز 3 ساعت پس ما شما را در بخش مستقیم منتظریم. تا آن وقت خود را احتیاط کنید و روزی خوب و با براری داشته باشید.